نورا عليٰ نورا. توڙي گهڻي تڪليف رسائي، تن کي دعائون ڏنائين. اهڙي ڪريم ته گهور وڃان مان، رئوف رحيم ته گهور وڃان مان. توڙي گهڻي تڪليف رسائي، تن کي دعائون ڏنائين. اهڙي ڪريم ته گهور وڃان مان، رئوف رحيم ته گهور وڃان مان. وهه واجب دستور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. محبت جو منشور آ، جيڪو نور اعليٰ نور آ. قدمن ۾ جا روز ڪراڙي، ڪکڙا پئي اڇلائي. جڏهن اها بيمار پئي آ، سهڻي نبي سردار ڪئي آ. قدمن ۾ جا روز ڪراڙي، ڪکڙا پئي اڇلائي. جڏهن اها بيمار پئي آ، سهڻي نبي سردار ڪئي آ. پڇڻ ويو پر نور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. محبت جو منشور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. عهد ۾ پنهنجي پاڪ نبيء جون ڦوٽن خون وهايو. لفظ پرين پيا هيڪ ۾ آڻن، يار بهي سڀ توکي سڃاڻن. عهد ۾ پنهنجي پاڪ نبيء جو کوٽن خون وهايو. لفظ پرين پيا هيڪ ۾ آڻن، يار بهي سڀ توکي سڃاڻن. ڪامل بخش قصور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. محبت جو منشور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. ڇو نه اسان تي ڇپ ڪري ٿي، ڪافي کوڙ چون پيا، ته به ڪنهن کي بد دعا نه ڏنائين، رحمت للعالمين سدائين. ڇو نه اسان تي ڇپ ڪري ٿي، ڪافي کوڙ چون پيا، ته به ڪنهن کي بد دعا نه ڏنائين، رحمت للعالمين سدائين. ڀال ڪيو ڀرپور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. محبت جو منشور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. عزمي ڇڏي در دنيا وارا، دلبر جي ڏي غلامي. دامن وٺ دلدار نبيء جي، ڇو ته رضا من ٺار نبيء جي. عزمي ڇڏي در دنيا وارا، دلبر جي ڏي غلاميء. دامن وٺ دلدار نبيء جي، ڇو ته رضا من ٺار نبيء جي. مالڪ کي منظور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. تو لئه مون لئه ۽ سارن لئه، آيو کڻي جو جڳ وارن لئه. محبت جو منشور آ، جيڪو نور اعليٰ نور آ. آيو جناب حضور آ، جيڪو نور اعليٰ نور آ. سحر کا وقت هي معصوم ڪليان مسڪراتي هين هوائين خير مقدم ڪي تراني گنگناتي هين چمن ۾ هر طرف شبنم ڪي موتي جهلملاتي هين نسيم صبح ڪي جهونڪي دلون ۾ گدگداتي هين دوستو هيڏي ڌيان خوشي ڪي گيت گائي جا رهي هين آسمانون پر درودون ڪي تراني هين فرشتون ڪي زبانون پر فرشتي بهر استقبال بهر ايستاده هين اشاري هو رهي هين گلشن جنت ڪي ڦولون ۾ زماني ڪي فضا ۾ انقلاب آخري آيا نڇاور ڪر ديا قدرت ني سب فطرت ڪا سرمايا ابھي جبرئيل اتري ڀي نه ٿي ڪعبي ڪي منبر سي ڪي اتني ۾ صدا آئي يه عبدالله ڪي گھر سي مبارڪ ھو شه ھر دوسرا تشريف لي آئي مبارڪ ھو محمد مصطفيٰ تشريف لي آئي. وڏي حب سان، محبت سان، عقيدت ۽ احترام سان. پياري نبي آقا عليه السلام جو ميلاد ملهايو. دوستن کي مان هڪڙي گذارش ڪندس ته براء مهرباني اسٽيج جي مٿان جوتن سوڌو ڪير به نه اچي. پياري آقا جو هي پنڊال آ انهي ۾ باادب جيترو ٿي سگهي اوترو ادب سان خاموشي سان محبت سان هي پروگرام ٻڌو. اسان وٽ هينئر هڪڙو تمام بهترين خوبصورت آواز سائين. محمد يوسف سومرو صاحب جن ويٺا آهن. هي نوراني محفل انشاء الله تعالي جيتري دير اوهان ويهي سگهيو اهو پروگرام جاري رکنداسي. سائين جن کي مان دعوت ڏيندس ته اچي آقا حضور حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي خدمت اقدس ۾ هديه نعت پيش ڪري سائين جناب محمد يوسف سومرو. تيستائين گڏجي سڀ صلات پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. بسم الله الرحمٰن الرحيم حضرات محترم جيئن ته هي بابرڪت محفل ميلاد. نبي.